کوئٹہ ءَ چہ ملک ءِ اے دگہ شہر ءَ ریل سروس بحال بوتگ۔ کوئٹہ ءَ چہ جعفر ایکسپریس ءَ مسافر زرتگ ءُ پشاور ءِ واستہ روانگ بوتگ۔ ڈی ایس پی ریلوے ءِ ردا 46 روچ ءَ پد ریل سروس بحال کنگ بیتگ، چوشکہ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگاں۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ اے دگہ شہر ءَ ریل سروس بحال بوتگ۔ کوئٹہ ءَ چہ جعفر ایکسپریس ءَ مسافر زرتگ ءُ پشاور ءِ واستہ روانگ بوتگ۔ ڈی ایس پی ریلوے ءِ ردا 46 روچ ءَ پد ریل سروس بحال کنگ بیتگ، چوشکہ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگاں۔